نمجمرت أوانن أجرامي كوين بزل ملكع تمرامرتي سنة فلقات كاب DNA قربات ودسات دك كسارحو كإلو مهلاون علاو تغيرو أتم نزي سنة فلقاتاو الرغبات فتسقام زلو ميركاوين تمرامرتي سنة فلقات مجمرتا جزي كواهيوتات ميدك سب قربات زتوزدن DNA دكرم محياش مزرق ودتا وعتاي أراقيوميم دك كمزفلقات غيروم زلو كمزفلق دك زرق ودتا وعتاين نقوال نستيتي انقاوحان مستراغبه زفتر كوينو ازم أمريكاويان تمرامرتي سنة فلقاتكن أبكن دي نقوال نستيتي انقاوحو أبكي كاب قربات دك أسابات زتوزده DNA من محياش بمباريون نقوال نستيتي انقاوحو دكرم مثال نسمي دك أتبعتيو زرقي أراقيوميم دك كمزفلقات غيروم زلو إذا حجي ازم أمريكاويان تمرامرتي سنة فلقات عود فتسقام زلو سنة فلقاتها وفتنة ملو نتوق مزوعل أبحكم ناتات في الريامنات زركب مزخون سنكين مدفع عدنا ويدما زتفر عليك هالة تقامات ناي في الريامنات تقام زلوان دك آنستيو كابنايك قربتان وهيوتات بزوس DNA أنقاقحو فريو نتقاماتا كفت حلن كنزخ إليو تحبير سلام إذا كدي إزم أمريكاوين سنفلقات تعاوي تملو زلو فتنة أبترى ناي في الريامنات حكمنا نخركب حدي لعلي 10 عامات كوسر كنزغل بزقات كوسر مرمراتاتن فتنتاتن سلازات الله كنزخوني دونك متوسر لأن حدي غيرهم زلو فتنة سنفلقات انتاي كجربر كنزخل بس هزبي غفوت كزاتي له كنزخونن يحرق دما عاب قبر زوعل لمن قدتا كناده مقانن يمقلص أمزلو كنت قدم زتقلص اتنغر دق زفطر لمن قدي زرو ود تبعتاي مسنق أقحق والنستيتين مزراح كوينو بحر مدقاوم دما دق تفطر بحر تشعات ورحي هتصاني زولاد إذا حجي بوزم أمريكاوين تمرامرتي سنفلقات تغير زلا عوت فتندن نزيك مفطر ود سب جمير كساب حجي صنحي نور من قدتات زلوت زماسك زلا إذا حجي تغير زلا فتنن مصنعتن كأحانتا نيتشر كوميونيكيشن ستبهل إذا عبا سنفلقاتاون مصنعتات حبريتا تزرق مصحف تزرق زلا كوينو سراتتي أبتا مصحف تزرق زلا حبريتا دما إذن أمريكاويان تمرامرتي سنفلقات بخمسة أقباب أستاذ 8 كلتن وقوع زخانة أنقاق حق والنسيتي كسورحكي إلى مهلاون يتحدثو إزيهم أنقاق حتات كأ سرود تبعتاي اندحر تراخبهم نبدك الزمعولن دحر إدمان الهتس أنزلو وطنيهم إذا حجيزهم أمريكاوين تمرامرتي سنفلقات زقبوا زلو فتنتات كأ كم أكال نايتيب وزحات تمرامرتي سنفلقات زقبوا زلو كسرعات في الريامنة ودسب وطعي زرود تبعتاين أنقاق حق والنستيتين لمسرح زعلمه زقبر زلو سنفلقاتاوي مصنعتاتن صعرتاتن يو علما نايزم تمرامرتي سنفلقات زقبوا زلو صعرها استفلاليه صقمات زرود تبعتاي كونه انقاقحو كفريو زي كؤلو سبات كاب قربوتن وي كاب كالق كفال أكلاتن زيركب DNA ناي استفلاليه وهيوتا ود تبعتاي زرن قالي سيتن انقاقحو بمسرح كفايو كحجزو يدلي كونو خانن زقرات زم تمرامرتي أب زعبا زما صنعتات ام حزب زهل سكفتاتا ردو كم زخنن حزب اتسنه فلقتاو اسرار حكردو لوات مخانمن كسرقل مخانمن كغلصو كلو يونيفرسيتي إدنبرغ مكتل دايركتور معكل تعنا دق تبعتيو بروفيسور ريتشارد أندرسون دما ازيو اقداس سكفتاتات تكنت كهليو إذا مصنعتكن حدد أمشيون إذا رأسن جينيتيكاو والعان مخوضة ومحكاز ازيو حقازي كخوين يلو إذا كنت تغيير زول فتنة مصنعتن ملو عوض كوينو وحقي أبستفلاليا فريامنات حكمناتات مزيزر بحتاء إذا تفلاليا مغنيات مالت كان عدنا يخون كالع حمامات وقدما تفطرو انقاقحو كفريا زي كألا دقا أنستيو ناتن بيولوجيكاو ولاد نخهلون كأكالاتن بزتوزده DNA انقاقحو فريو زرو دفبعتاي تراخيبو كوالدا كفئلن مخانيو فتصاب صيبو زركب عزيز حلفكني أو أمريكا أزارابو خوينو أرستات معكما زينا زبحاته قوداي اندحرالو سنت أمريكا دونالد ترامب كمدمات صحافي مكال غالي تهاجر بيت هيكسات من العلوات والتهدروين مرحة تهاجر فلي أخيبات أوي أمن مهلاون زقلت زنبرا خوينو حجد ما أبتي فلي أخيبا سنت أمريكا دونالد ترامب أبزوس مع مدرة ختمتات أمريكا كمسل أني والتهدرا وحيلي كتقملن كنزدل مقلاطو زرابي خويني زركب ترامب كامل العالم زتأكبو أمريت
ወታደራውያን አዘዝቲ አብዛሃቦ ዘይተለምደ መደረ ኣብታ ሃገር ንዝግበር ሲቪላዊ ዕግርግር ዝበሎ ክጠቀስን ከሎ ካብ ውሽጢ ዝመጽእ ጸላኢ ክብል ድማ ይገልጽዎ ንሱ ወሲኹ እቲ ኩነታት ሓንሳብ ኣብኢልካ ምስ እተኻዮ ካብ ቁፅር ወጻኢ ኣይከወንን ክብልን ገሊጽዎ እዩ ዶናልድ ትራምፕ ከምዚ ዓይነት መግለጺታት ዝህብ ዘሎ ገበን ንምክትዕን ኣክበርቲ ሕጊ ኢሚግሬሽን ንምድጋፍን ኢሉ ሰራዊት ሃገራዊ ሓለዋ ዋሽንግተን ዲሲ ሎስ አንጀለስን ፖርትላንድን ኦሪጎንን ድሕሪ ምውፋር እዩ ጸሓፊ ምክልኻል ኣሜሪካ ፒት ሄግሴት ብወገኑ ኣብ ፔንታጎን ሓቋፊ ባህሊ ከም ዘበቅዕ ብምግላጽ ወታደራውያን ኣዘዝቲ ደቂ ተባዕትዮ ዝበቅዕ ሓድሽ ደረጃታት ኣካላዊ ብቕዓት ክጅመር ምዃኑ እውን ተዛሪቡላ እቲ ፕሬዝደንት ብሰልፊ ዴሞክራሲያውያን ዝምርሓ ከተማታት ሳን ፍራንሲስኮ ቺካጎ ኒውዮርክን ሎስ አንጀለስን ዳግማይ ክነቅፍ እንከሎ ሕጊ ንምጽናዕ ድማ ወታደራዊ ሓይሊ ምጥቃም ዝብል ፖሊስኡ ክቕጽሎ ምዃኑ እውን ኣመልኪቱ እዩ እዚኦም ውሕሳት ዘይኮኑ ቦታታት እዮም በብሓደ ድማ መስመሮም ክምትሕዞም እናድሕሪ ምኳኑ እውን ዕማም ኣብዚ ክፍሊ ናይ ዘለኹም ገለ ሰባት ክኸውን ይክእል እውን ተዛሪቡ ካብ ውሽጥና ዝካየድ ኩናት እዩ ደጓትና ምቁፅጻር ንሃገራዊ ድሕነት ኣገዳሲ እዩ እዞም ሰባት ክንእትዎም ኣይንኽእልን ኢና ክብል ድማ ወሲኹ ተዛሪቡ ኣማሓዳሪ ኢሎኖይ ጄቢ ፕሪትዚከር ትራምፕ ሓይሊ ሰራዊት ከምኡውን ሕጊ ኢሚግሬሽንን ጉምሩክን ተጠቂሙ ንከተማታት ኣሜሪካ ይወርርን ይዘርግን ኣሎ ክብል ገሲሱ ሰራዊትናን ሃገርናን ካብቲ ንስኻ ክንብላሽ መላኽቲ ዋስኦ ዘለካ ንላዕሊ ዝሓሸ ዝግብኦም ክብል እውን ኣብ ትዊተር ንትራምፕ ዝነቀፍ ጽሑፋት ዘርጊሑ ዘሎ እቲ ትራምፕ ንላዕለዎት ወታደራውያን ኣዘዝቲ ኣሜሪካ ኣኪቡ ገይርዎ ዘሎ ኣኼባ ኣብቲ 55,000 ኤከር ስፍሓት ዘለዎ ቨርጂንያ ኣሜሪካ ዝርከብ ማዕስከር ማሪን ኮርፕስ ቤዝ ካንቲኮ እዩ ብሓያል ፀጥታ ተሰንዩ ዝተካየደ እዚ ዓይነት ብዙሓት ወታደራውያን ኣዘዝቲ ዝኣኻኽብ ርክብ ከዓ ሳሕቲ ከም ዝካየድ ዝግለጽ ኣብቲ ርክብ ከዓ ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕን ጸሓፊ ምክልኻል ኣሜሪካ ፒት ሄግሴትን ቃሎም ዘስምዑ ይኹን እምበር እዚ ዝተገብረ ምትእኻብ በቀለ ላዕለዎት ሰበስልጣን ፔንታጎን ተነቒፉ ምህላው ሓንቲ ፖለቲካዊት ትበሃል ማዕከን ዘርጊሓቶ ኣብ ዘላ ጸብጻብ ሓቢራ እታ ማዕከን ዘርጊሓቶ ኣብ ዘላ ጸብጻብ ገለ ሕነ ከይፍደዮም ዝሰግኡ ሽሞም ክጥቀሱ ዘይደለዩ ላዕለዎት ሰበስልጣን ሚኒስትሪ ምክልኻል እቲ ሃገር እቲ ዝተገብረ ኣኼባ ትርጉም ከም ዘይነበረን ግዜ መባኸኒ ከም ዝነበረን ኣብ ክንዲ ኣኼባ ጌርካ ድማ ብመንገዲ ኢሜል እቲ ዝተባሃለ ሓበሬታ ወይ መደረ ክስደድ ይኽእል ከም ዝነበረ ከም ዝገለጾን በቲ ኣኼባ ከዓ ሕጉሳት ከም ዘይኮኑ ከም ዝሓበሩ እውን ተገሊጹ ግና ተስፋይ ንጉስ ተስፋይ ራያ ደሞዝ ከፊሉ ዝኣከቦም እዮም ነይሮም ተስፋይ ንጉስ ተስፋይ ራያ ናይ ባዕሉ ሰራዊት ድሕሪ ምጥያሹ ኣብ ሰራዊት ትግራይ ኣዛዚ ኣርሚ 50 ዝነበረ ጀነራል ገብረዝጋቤር በየነ ወደንጥሩ ካብ ትግራይ ለቂቁ ናብ ዓፋር ብምኻድ ዋና ኣዛዚ እቲ ሰራዊት ድሕሪ ምዃኑ ምስቶም መስረቲ እቲ ሰራዊት ዝኾኑ መናእሰይ ክጓነጹ ጀሚሩ ጀነራል ወደንጥሩ ፈለማ ምስ ሸዊት ቢተው ተጓኒጹ ሸዊት ቢተው ክእሰር ድሕሪ ምእዛዙ ሸዊት ቢተው ብዘይ ምንም ክስን ብዘይ ምንም ፍርድን ልዕሊ ሓደ ወርሒ ዝተኣሰረ እንትኸውን ናይቲ ሰራዊት መስራቲ ዝኾነ ተስፋይ ንጉስ ድማ ምስ ጀነራል ወደንጥሩ እናተጓነጸ ክሳብ ሎሚ ኣብቲ ሰራዊት ጸኒሑ ጀነራል ወደንጥሩ ኣብ ዝመርሑ ላዕለዋ ኣዘዝቲ ሰራዊት ሓራ መሬት ኣብ ዝገብሩ ኣኼባ ምስቶም ኣዘዝቲ ዘጓነጽ ብዙሕ ሓሳብ ክህብ ዝተሰምዐ ኮይኑ ሰራዊት ሓራ መሬት መስራቲኡ ኣነ እየ ወደንጥሩ ኾነ ጀነራል ዘውዱ ዝተፈለየ ዓቕሚ የብልኹምን ክብል እዩ ብድፍረት ገምጊምዎ ብድሕሪ እዚ ጀነራል ወደንጥሩ ተስፋይ ንጉስ ኣብቲ ዕጡቃት ሓራ መሬት ዝኾነ ተስፋይ ንጉስ ተስፋይ ራያ ካብቲ ሰራዊት